لو معنتي عسرت حموشتن حسا كلتشن عسر شمونتن عام تمرت نملأ حزب تجري بفلاي دمها عشان دا نقول سوانو وننتو تكبرتو مدمقتو حلفنت وسيدكن معوتو نسخون كندك كنسيو تجري انكو عبس حكن كولي دالي عشان دا ببعمتو ككم كنتاتو دات خبر يتحلف لم تزكع تحمد زي جنانن اب صبوق زي كنتاتن كوينيو عشان دا تحلف زلو بزخونه خوينو والحسب على عشان دا يكبر لنا كولي دالي عامل لك خمسة لهم معتي عسرت حموش لنا حسم حنت مصحفة مرة أنا زي مصحف كنا فتحيات كنا فتحي نزي كنا عشان دا كنا فتحيو كنا معرنتيو كنا ديمقراطيو كنا تخيلوا إياه كل سنة السماء معلوم دك أنستيون نزلون بالحين نزلون كلات نزلون فلتات نتبب معبتو نجبرو نجارات أفلتو حرت سو أفلتو زبالو كنا فتحوا بزخونه من قد مالتي دك أنستيون عن إحنا أزين خلينا أزين فلتينا لنا بدفرات بعرس أمنت نبدأ بابا وصينا تأكيدنا توجيلنا تودينا حسبنا بالناس من تكليزنا نعوتو كقدم جميرو زمص نوح ادمه زلو تግራዋይ توفيتيو تግራዋይ ባህልዩ ሃይማኖታዊ ትሕዝቶ ዘሎ ባዕልዩ ባዕል አሸንዳ ሕዚ አክገልጻ ዝደለኹሉ ማዓልቲ ታዩኒ ሉኒ ዓሚ ቅነፍት ሄትብል መጽሐፍ በመሰረቱ ዞን ይሁን ሰብ ጽሑፍ ዝጽሕፍ ዝመጽሉ ሐሳባት ዝሰራይዎ ነገራት ዝተለሞም ነገራት ኣብ ህይወቱ ዝረአዩ ተሞክሮ ዘለዎ ተውህቦ ተጠቂሙ ኣብ ወረቀት ተሰፊሩ መጽሐፍ እየ በቃ አንኮ መጽሐፍ እየ ባዕሉ ይዝብለካ ጎዶሎ እንትኮይኑ አነ መጽሐፍ እየ አይብለካን በአርክ ሕትም ወልካ አይትለዓ ዓለኒሃ እዛ መጽሐፍ ዚያናይ ሸዋይት መጽሐፍ እያ ኩለን መጽሐፍተይ ገሊአን 3 ዓመት ገሊአን 10 ገለ ዓመት ኣብ ኢደይ ዝጸንሐ እየን ባዕለን እየን ኣነኮ መጽሐፍ ኣኺለ እየ ከተመለን ዝብል ኣብ ውሽጠይ መንፈስ ዝፈጥራለይ ቅነፍት ድማ ልክዕ ብርክት ዝበሉ መጽናዕትታት ኣብ ስራሕ ዓለም ኮይነ ዝረኸብክዎም ተሞክሮታት ትግራዊቲ ጓላሸንዳ ኮይነ ኣብቲ ህይወት እንዳነበርኩ ዝጸናሕ ኩሎም ዓመታት ኩሎም ተቢሎም እሞ ወረቀት ተስፊረዮም እሞ በመጽናዕቶም ሰደገፍክዎም መጽሐፍ ኣኺለ እየና መጽሐፍ ቀይርኒ ሰኒድ ከቅምጥ ንዝብል ነገር ኣብ ውሽጠይ ምስተፈጠረ ግድን ክሕትሞ ስለዘለኒ ብጣዕሚ ክባር ብዝኾነ ዋጋ ክሳዕ 150,000 ቅርሺ ከፊለ እየ ንሓንቲ 1000 ኮፒ ሓቲመያ ዝሓንቲ 1000 ኮፒ ሸጥክያዶ ዝብል ሓታታይ ክህሊ ይኽእል ኣሸጥክዋይ ንምንታይ ብዝተፈላለየ ምክንያታት ሓደ ኣብቲ ሕብረተሰብና ዘሎ ናይ ምንባብ መጽሓፍቲ ናይ ምግዛእ ባህሊ ድኹም ብምዃኑ ካልኣይ ትሕዝ ዘሎ ኩነታት እውን ምስቲ ናይ ኢኮኖሚ ምስቲ ካልኦት ነገራት እውን ናይ ባዕሉ ጽዕንቶ ስለ ዘሎ ሳልሳይ ናይ ባዕለይ ደካማነት ዘን መጽሓፍቲ እዚአን ክሸጠንልኒ እንተሳብ ኣብያተ ትምህርቲ እንተሳብ ገለ ዜረ ክሸጠን ናይ ምጽዓሪ እውን ናይ ባዕሉ አስተዋጽኦ ክህልዎ እዩ ካልእ ዝምልከቶም ኣካላት ዝመጽሐፍ እዚስ ይጠቅም እዩ ናብ ደቅና ናብ ቆልዑ ክበጽሐሎም ኣብ ቤተ መጽሐፍቲ ክቕመጠሎ ዝብል ሓሳባት እውን ትኹረት ናይ ለይ መሃብ ችግር ኣሎ ኣብ ክልልና ማለት እዩ ስለዚ እዛ ቅነፍት ትብል መጽሐፍ 3 ሰነ ኮፒ ሸይጠላ ዝተረፈ አቀሚጠይ ኣለኹ ስለዚ ማለት ምሻጦይ ተርፊ ሓደ ማዓልት ክሽየጥ እዩ ለስለዛምን ማለት እዩ መጽሐፍ ቅነፍት ክትገዝኡ ትደልዩ ንኽትሕግዝዋ ትደልዩ ቤት ትምህርቲ ንሓንቲ ቤት ትምህርቲ ዋላ 3 ኮፒ መሃብ ኣብ ላይብረሪኦም ምቕማጥ ብጣዕሚ ጠቓሚ እዩ ንዝተምሃርናሉ ቤት ትምህርቲ ንዝዓበናሉ ከባቢ ዘለዎ ኣብያተ ትምህርቲ መጽሐፍ ገዚእኻ ምሃብ ብጣዕሚ ይጠቅም እዩ ከምኡ ዝገበሩ ወገናት ኣለዉ ንዓየይ እውን ክሕግዙኒ ብፍላይ ድማ ከዓ ቶም ደቅና ቶም ተምሃሮ ክበጽሖም ኣለዎ ኢሎም ብምሕሳብ ዝተወሰነ ኮፒታት ብምግዛእ ዝሓገዙኒ ሰባት ኣለዉ ንዓቶም ብጣዕሚ እየ ከመስግኖም ዝደሊ ካልኦትኩም እውን ብፍላይ ኣብያተ ትምህርቲ ምስ ቤተ መጽሐፍ ትረክብ ዘለኩም 5 መጽሐፍ 10 መጽሐፍ ገዚኻ ንደቅና
نحواتنا نبيت سنة كبس مكبر كم بهلون كتحزلوا إلى إذا من أنا نحد قلعة عملت ويدما برزودي كخبرس كريملا بشوتي ويدما بقلل بتعب بخبر واقع نحققت سلسة معلت زي نلعي زي سنح حمد أطريس كخيركا كي تتعامل لهم حاجة زي عنس نابز خونه ناي حمد قلعة تسويه حرت حيزة 5 خيب شنوني بزحون بزح تمكرون يبلين نوع عمد قلعة ناب قال ملتات ناي مخد دحر كأتاي خجبري لي حسومه حنت حفتي تأتلني أي صار لازم مكينا قالنا يقول مش قصيت كزولت لني أوكي يقول عم تقص طبيو الشلام حمش متر شلام مكينا يكز نازون كله زجاجات لا مكينا مالتي أنا أشتري عملية وسدوه زي نفط كذا خيد جزام ساعتهم يزغل حيوه يقبلني حقوس في الواد الجوسيل حر أنا كوفي لجنام من البات 10 دقيقة اتصنها ملسي بالمو فح إلى بقى ثبتها تينا حمزة تخون كوينة مسحاو خباسوس زحاو تناديدو هابنيلون بتول العلو ناس من دق مسألة فح إلى ثبتنا حر أكيد وحفيسوا مثل هيزوس بقى حمزة أخوينا يلمي شعور تسمع نسمعيت بتعمي يقرب مالتي دحر مصحف تجزي أي خيد أنت زنبرني بس يبل دحر مالت الناس أنا حقالب بالناترخ أنا بالكف كيد كلها بس نقدر نخاط مال إذا حموش نيتاش سي مصحف تجزي أي خيد أنت زنبرني عشت كيس حصل له قل تمهروسي كم يكون محقوزم نيرو له يتقاس مالتي سلازي حلفة زدلهم ملأختي مصحف كنفتحي جزء أبزل لهم البوطة بعليه كمسية سلك أزري أفتحت له كبرتي هابلي روح اسبع على الشدة